ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ جتا جتا مردماں گوں انٹرویو کنیں، گپ و تران کنیں، جتا جتا سرحالانی سرا گپ و تران کنیں، جتا جتائیں مراگش ہم ٹہینیں، مشاعران دیوان ہم شمارا پیش داریں، لبزانکی کہ مراگش و دیوان بنت ہم ہودا ہبر و حال بنت۔ بلے گپے، اگاں شما تنی وہدی مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا تہ اشیا المی سبسکرائب بکنے، ایشی لائک بکنے و شیئر بکنے گوں دگہ دوست ءُ سنگتاں۔ مرچی ما یک کتابے بابت ءَ گپ جنگ لوٹاں و اصلا من لوٹاں کہ اے کتاب ءِ پجار ءَ شمئے کرا بکناں۔ اے کتاب کہ منی دیما ہیں، شما ایشی گندگا ہے، ایشی ءِ نام انت منیر احمد بادینی ءِ گدار نویسی، شال ءِ گلیں بازار ءِ پژدر ءَ۔ و اے کتاب ءِ نویسوک انت شرف شاد کہ آئی ءَ باز جکانسری و باز محنتی ءَ گوں ما اے کتاب نبشتہ کتا۔ اصلا چونکہ کتاب ءِ نام ءَ منیر بادینی ءِ گدار نویسی، شال ءِ گلیں بازار ءِ پژدر ءَ، و اے ہمے زوتاں اے کتاب چاپ بوتا، بزاں مارچ 2022 ءَ۔ ایشی ءِ نہاد 400 کلدار انت۔ و ایشی ءِ تاکدیم کہ استیں 100 و بلکیں 273 ایشی ءِ تاکدیم ءَ۔ یک جوانیں کتابے و اے چاپ کتا انسٹیٹیوٹ آف بلوچی ءَ کدارے۔ و سرجمی ءَ اے کتاب ءِ پنچ دراں۔ و ما شمارا اے بگوشاں کہ اے شرف شاد ءِ اولی کتاب نہ ایں، ایشی ءَ چہ پیشتر ہم شرف شاد ءِ کتاب اتکگاں، آئی ءِ آزمانک اتکگاں، بلے اے زوتا آئی ءِ سے کتاب پجیگا چاپ بوتا۔ یکے نیم بیل کہ نجیب محفوظ ءِ آزمانکانی کتابے ترجمہ ایں کہ اتکا، دگہ یکے گدار ءِ ازم کہ باز پر ارزشتیں کتابے، و اے کتاب ہم وتی جاگہ یک مزنیں ارزشتے داری۔ و اے کتاب ءِ سرجمیں پنچ دراں کہ اولی در ءِ تہا منیر بادینی ءِ زند و ازم ءِ بابت ءَ گپ جنگ بوتگ کہ منیر بادینی کجا پیدا بوتگ، چو شما زانت کہ 953 ءَ نوشکی ءَ ودی بوتگ و 976 ءَ پنجاب یونیورسٹی نیو کیمپس ءَ چہ فلسفہ ءَ ماسٹر کتگ آئی ءَ۔ پدا کہ استیں 978 ءَ ڈگری کالج کوئٹہ ءَ فلسفہ ءِ لیکچرر لگتا۔ و سی ایس ایس ءِ چکاس ءَ سرجمیں بلوچستان ءَ فرسٹ ڈویژن اتکا۔ و جتا جتائیں عہدہانی سرا بوتا، سیکرٹری بوتا۔ و بلے اے وتی روزگار و کارا ابید ہم، ڈیوٹی ءَ ابید ہم منیر بادینی چہ لبزانکا نہ سستا و آئی ءَ نبشتہ کنگ شروع کتا۔ و ہمے در ءِ تہا اے سجہیں چیز شرف شاد ءَ نبشتہ کتگا۔ منیر بادینی ءِ زند حال ہمے اولی در ءِ تہا، یا اے لبزانکی سفر کہ منیر احمد بادینی ءَ وتی لبزانکی سفر ءِ بندات کدی و چہ کجا کتا و آئی ءِ ازمی بالاد، اے سجہیں تک اے کتاب ءِ تہا شرف شاد ءَ پولتگاں۔ دومی در ءِ تہا کہ استیں ما گندیں کہ منیر بادینی ءِ ازم ءِ تک و پہنات، چونکہ آئی ءَ آزمانک ہم نبشتہ کتا، سفرنامہ ہم نبشتہ کتا، بلے ناول آئی ءِ مستریں گچینی پڑے۔ بلے ہمے کتاب ءِ تہا شرف شاد ءَ دومی در ءِ تہا منیر احمد بادینی ءِ رجانکاری کہ آئی ءَ دری لبزانک رجانک کتا بلوچی ءِ تہا آورتا۔ آئی ءِ کسمانکاری کہ ٹی وی و ریڈیو ءِ واترا آئی ءَ کسمانک نبشتہ کتگاں۔ آئی ءِ سفرنامہ نویسی، شما زانت کہ آگاہیں چمانی واب و بوسٹن ءِ آزمانک آئی ءِ بلوچی ءِ تہا دو جوانیں سفرنامہ ہاں۔ آئی ءِ نویسکاری، اے ردا آزمانکاری کہ آئی ءِ آزمانکانی عنکبوت یک باز نامداریں کتابے، دگہ لہتے کتاب ہم استاں۔ و آئی ءِ گدار نویسی، انچو کہ من پیسرا گوشت کہ منیر بادینی ءِ وتی پڑ کہ آئی ءَ گچین کتا، آئی ءِ گدار نویسی کہ تنی وہدی 100ا چہ گیش ناول نبشتہ کتگ۔ سیمی در ءِ تہا کہ استیں شال ءِ گلیں بازار ءِ ازمی وانشت کہ بابت ءَ شرف شاد ءَ گپ جتا کہ شال ءِ گلیں بازار ءِ قصہ ءِ بنگپ اے چونی ءَ گچین کنگ بوتا اور ایشی پلاٹ چون انت، ایشی کارست چون انت اور تکنیکی زبان و بیان کہ منیر بادینی ءَ کہ کارمرز کتا ہا چون انت۔ درشانداب چونیں، ندارگ سازی چونیں۔ من سرپد باں کہ اے کتاب یک فکشن وانوکے واسطہ یک بلاہیں درے پچ کت کنت۔ پرچا یک مردمے اگاں وانگا بی، یک قصہ وانی، یک گدارے وانی، آ ہما یک اسٹوری ءَ وانانیں و آئی ءِ رندگیری ءَ کنانیں روانیں۔ بلے شرف شاد ءَ چونکہ ایشرا ونتا و آئی ءِ سجہیں تکانی سرا گپ جتا کہ ایشی ءِ تہا بنگپ چونیں، ایشی ءِ توکا کارست سازی چون کنگ بوتگا، ندارگ چون پیش دارگ بوتگا، ایشی ءِ توکا تکنیک کجام کارمرز کنگ بوتا، درشانداب چی بوتا، ندارگ سازی، اے سجہیں چیز ڈسکس کتگا اے کتاب ءِ تہا شرف شاد ءَ۔ و چارمی در ءِ تہا کہ استیں یک پرارزشتیں گپ ایش انت کہ شال ءِ گلیں بازار ءِ ہما دودمانی کہ پژدریں، کہ تہذیبی پژدریں کہ اے قصہ، اے ناول پرچہ نویسگ بوتا، ایشی پژدرا کجام کجام چیز انت کہ یک ناولے ءِ سرجم کنگا آئی ءَ کمک و مدد کناں۔ و ایشی سیاسی پژدر چارگ بوتگا، چاگردی پژدر، نفسیاتی پژدر، فلسفہی تک، مہری تک، اے درستیں چیز کسے چارگ بوتگا۔ پنچمی در ءِ تہا آسری دانک ایں، اے کتاب کہ شرف ءَ وتی آسری دانک کسے نبشتہ کتا ایشی تہا۔ و گرانتریں گپ ایش انت کہ چو کہ شوندات یک بلاہیں لسٹے ریفرنسز داتگا، ایش توکا آنچو زانگ بیت کہ اے کتاب نبشتہ کنگا شرف شاد ءَ مزنیں یک محنتے، یک بلاہیں جہدے کتا، بازیں کتاب پولتگاں، آئی ءِ گدار ءِ بابت ءَ، گدار ءِ ازم ءِ بابت ءَ، درشانداب ءِ بابت ءَ، تکنیک ءِ بابت ءَ، اے سجہیں چیز پولتگاں و نوں کستیں شال ءِ گلیں بازار ءِ سرا کستیں گپ جتا۔ اگاں ما منیر بادینی ءِ گوں لبزانک ءَ ہمگرنچی ءِ کسہ ءَ کنیں، گڑا ما گندیں کہ ناول ءِ سفر ءِ تہا 976 ءَ بگر تانکہ 2007 ءَ چندے حسابی ناول مئے دیما کاہنت کہ اولی اگاں ما نازک ءَ شمار بکنیں۔ بلے 2008 ءَ چہ پد ما گندیں کہ ناول ءِ زید، گدار ءِ زید باز سیراپ ءَ و سرسبز مارا گندگا کیت انت۔ و 2008 ءَ، 2010 ءَ اے زمانگ ءَ منیر احمد بادینی ءِ بازیں ناولے چاپ و شنگ بی۔ و شال ءِ گلیں بازار ہم آئی ءِ کستیں ہمے زمانگ ءَ 2008 ءَ و 2009 ءَ چاپ بی۔ اے ناول کستیں بلوچی ءِ اولی کستیں ٹرائلوجی ایں کہ آ نبشتہ کنگ بوتا۔ نوں شما جست کنے کہ ٹرائلوجی چی اے؟ اے کتاب ءِ تہا شرف شاد ءَ ہم ایشرا گیشینتا کہ ٹرائلوجی چیا گوشگ بی۔ زبان و لبزانک ءَ گوں ہمگرنچیں مردم اے چیز ءَ زاناں، سرپداں، بلے ہما مردم کہ زبان ءَ و لبزانک ءَ گوں ہمگرنچ نہ انت، بلکیں آ مزاناں۔ شرف شاد ءَ ایشرا گیشینتا، ٹرائلوجی ءِ بابت ءَ نبشتہ کتگ کہ ازم ءِ پڑا سئے انچیں ازمی ساچشت کہ وت مہ وتا ہمگرنچ بہ بنت یا ہما کسہ کہ یکیں کسہی رد و بند، چاگردی پژدر و یکیں کارستاں گوں سئے بنبنداں بزاں جلداں چاپ و شنگ بہ بیت، گڑا ٹرائلوجی گوشگ بیت۔ تو پمیشکا اے کتاب، شال ءِ گلیں بازار کہ ایشی سرا، ایشی چکا شرف شاد ءَ کتاب نبشتہ کتا، شال ءِ گلیں بازار کستیں بلوچی اولی ٹرائلوجی۔ چون آئی ءَ اے کتاب کہ منی دستاں اے شرف شاد ءِ کستیں ایم فل تھیسز ءِ بنگپ، بزاں منیر احمد بادینی ءِ شال ءِ ٹرائلوجی، شال ءِ گلیں بازار ءِ پولکاری وانشت۔ و اے کتاب ہمے تھیسز ءِ یک بہرے، کمو گیش ہم کنگ بوتا، کمو کم کنگ بوتا، لہتے چیز کستیں در کنگ بوتگاں، لہتے گیش کنگ بوتگاں۔ تو اے ہما تھیسز ایں کہ پدا شرف شاد ءَ شر نز آورتا و چاپ کتا۔ و ایشی توکا اے ہم نبشتہ ایں کہ یکے ما اے کتاب ءَ وانیں، مارا منیر احمد بادینی ءِ جند ءِ بابت ءَ ہم باز معلومداری رسیت کہ آئی ءِ لبزانکی شوق چونی ءَ کجا ودی بوتا۔ چونکہ گل خان نصیر آئی ءِ ناکو بوتا، آئی ءِ مات ءِ برات بوتا، آئی ءَ کسانی ءَ چہ آئی ءِ کتاب جاہ ءَ کتاب زرتگ انت و ونتگ انت و پدا کہ استیں نبشتہ کتا، کالج ءِ زمانگ ءَ وتیگا بندات آئی ءَ کسیں بیمل بادینی، حمل نوشکے و منیر بلوچ ءِ نام ءَ نبشتہ کنگ بندات کتگ۔ 1970 ءِ زمانگ ءَ منیر احمد بادینی وتی گاماں لبزانک ءِ تہا ایر کنت۔ آئی ءِ اولی ناول کسیں بلے کہ ماہ بہ کپیت، 996 ءَ بلوچی اکیڈمی ءَ چاپ کتا و آئی ءِ پدا اردو ءَ ہم، من گمان کناں کہ آئی ءَ رجانک کنگ بوتا۔ شال ءِ گلیں بازار کہ گدارے ہا 2000، آئی ءِ اولی بہر کہ ٹرائلوجی ءِ 2008 ءَ چاپ بوتا، پدا 2009 ءَ بلوچی ءِ ٹرائلوجی کہ آئی ءِ اولی بہر انت، آئی ءِ نام انت بلاں بیت سکہ لالانی، 2008 ءَ چاپ بیت۔ دگہ دوئیں بہر جوریں جاورانی زوراکی و ناز بوانی ہزار بو 2009 ءَ چاپ بی۔ اصل ءَ اے شال ءِ گلیں بازار ءِ کہ قصہ ایں، اے 960 ءَ بگر تانکہ 2008 ءَ سرجمیں چاگرد، خصوصاً کوئٹہ ءِ کسیں چاگرد گوں وہد و زمانگ ءِ پژدر و کارستانی تب و نفسیات ءَ بیان کنگ بوتگ۔ و اے ہمے، اے زمانگ سے بہرانی تہا بہر کنگ بوتگ۔ اے جاور، ہمک روچی زند، سیاسی چست و ایر، راجمانی دگہ ہرچی کہ جاور و واقعہ ہستیں، سے بہرانی تہا، مزنیں بہرانی تہا بہر کنگ بوتگ۔ 960 ءَ بگر تا 970 ءِ زمانگ، 970 ءِ زمانگ ءَ بگر تا 990 ءِ زمانگ، پدا 991 ءَ بگر تا 2008 ءِ ویل و قصہ۔ اے ناول ءِ کسیں کینوس مزن ایں، بزاں بلوچستان ایں کہ ایشی ءَ مارا ہرچ نیمگا ہرچ وڑیں ندارگ گندگا کہ اے ناول ءِ کینوس ءِ تہا بزاں بلوچستان ءِ تہا راجدپتری، مہری، سیاسی و چاگردی و فلسفہی بنگپ یک جاگہ گوشے نزارگ بوتگ۔ شال ءِ گلیں بازار چونائی ءَ یک مزنیں شاہگانیں گدارے۔ او آئی ءِ تہا کسیں ہما رکشانی گالوار کہ کارمرز کنگ بوتا، آئی ءِ وتی یک شیرکنی۔ چونکہ منیر احمد بادینی ءَ جتا جتا انتظامیہ ءِ توکا بوتا، جتا جتا جاگہاں آئی ءِ پوسٹنگ بوتا، آئی ءِ جتا جتا مردماں گوں دچار کپتا، آئی جتا جتا مردمانی، جنیں آدمانی، پیرینانی، کماشانی، تمندارانی، سردارانی، اے سجیں گالوار و ہبر، اے سجیں چیز آئی ءِ دیما گوستگاں، آئی ءَ دیستگاں۔ تو پمیشکا ہما کارست کہ شال ءِ گلیں بازار ءِ توکا کارمرز کنگ بوتگاں، آہانی گالوار ہم جوانیں وڑیا گیشینگ بوتگ۔ شرف شاد ءَ ما چونکہ پیسرا گپ جت کہ اے کتاب ءِ سجہیں تکانی سرا گپ جتا، منیر احمد بادینی ءِ، آئی ءِ ازمی بالاد بہ بی، آئی ءِ درشانداب بہ بی، آئی ءِ گوں لبزانک ءَ آئی ءِ کمٹمنٹ بہ بی، و قصہ ساچی آئی ءِ بہ بی کہ آ وانوک ءَ گوں وتا بارت گوں۔ نہ ایوکا شرف شاد ءَ اے کتاب ءِ تہا سرجم ءَ آئی ءِ نبشتہی رہبند یا آئی ءِ ازمی قد و بالاد ساڑاتگ، بلکیں بازیں جاگہاں کستیں ہما جاگہ کہ شرف ءَ مارتگ کہ اودا نگد ءِ گنجائش است و بوگ لوٹی، آئی ءَ بالکل نبشتہ کتگ، تچکیں وڑیا نبشتہ کتگ۔ بالفرض اے کتاب ءِ تہا کہ است جنی آدم ءِ کہ رول کردار است، یک نیمگے ناوانندہیں جنی آدمے، دومی نیمگا کہ است وانندہیں جنی آدمے۔ بلے اے کتاب توکا، ہمے ناول توکا انچو ظاہر کنگ بی کہ پورا ناوانندہیں جنین ءَ، جنی آدم ءَ، زالبول ءَ بلوچ چاگرد توکا ہچ وڑیں کردے نیست۔ آ پورا انچو گون ایں، گون بس آ ساہی روت کیت۔ بلے وہدے وانندہیں جنی آدم کہ پیش کنگ بی، ہما کہ اسٹوری ہے، ہما گدار ہے، آئی توکا لہتے کردار ءَ، گڑا اودا ظاہر کنگ بی کہ آ کہ وانندہیں جنی آدمے، آ ایکٹیو سوسائٹی توکا آ وتی رول ءَ پلے کنگ ءَ، بلے ناوانندگیں جنین آئی ءِ خاصیں رولے ظاہر نہ بی۔ شرف ءَ اے چیز ءَ را پوائنٹ آؤٹ کتہ کتاب ءِ توکا کہ اے نہیں کہ مطلب بلوچ چاگرد توکا جنی آدم چہ مہر و مہرانکی قصہ ءَ زبہر ایں۔ آئی ءِ مہذبیں وڑیا، شرفمندیں وڑیا ہم کہ استیں آرا ظاہر و درانگاز کنگ بوت کتگ ءُ پیش داشت بوت کتگ۔ دگہ یک چیزے کہ استیں شرف شاد ءَ کتاب ءِ تہا وتیگا منیر احمد بادینی ءِ کہ آ پوائنٹ آؤٹ کتا، آ اش انت کہ منیر احمد بادینی مطلب قصہ نبشتہ کنگا ایں، روگا ایں، آئی ءِ توکا فلسفہ مان، تبزانتی مان، آئی ءِ توکا ندارگ، سجہیں چیز کہ استیں جوانیں وڑیا بیان بوگا، بلے انچو مارگ بی کہ منیر احمد بادینی صاحب انچو نبشتہ کنانے روانیں۔ آئی توکا تکرار بازیں، یکیں گپ بار بار جنگ بوگا ایں، بالفرض یک گپے، یک جملہ یے کسانیں سینٹنس ءِ توکا بیان بوت کت کاں، بلے منیر احمد بادینی صاحب آئی ءَ کہ استیں انچو دراج کش دنت و روت۔ و باز جاگہ انچو گوشے کہ نبشتہ ءِ خصوصاً کہ استیں رہبندیں، آودا ہم کہ استیں فالو کنگ نہ بی کہ ما بلوچی ءِ رائجیں، مطلب یک حدے ءَ تک نبشتہ بوگا ایں، ہمک روچی کتابانی توکا یا ماہتاکانی توکا نبشتہ کنگ بوگا ایں۔ اے ہم منیر احمد بادینی ءِ کرا آئی ءِ ہیالداری کہ استیں نیست۔ دگہ یک پرارزشتیں گپ ایش کہ بازیں انچیں گال استاں کہ آ مئے بلوچی لبزانک ءِ توکا آ رواج گپتگاں، آ استاں، آ آہگاں، بلے منیر احمد بادینی صاحب کہ استیں آہانی جاگہ اردو و انگریزی زبان ءَ کارمرز کنت۔ منیر احمد بادینی ءِ وتی گوشگ و ہمیش کہ منا کہ استیں وتی گپ دیما آرگی، اگہ من زبان زاتی نہ، اگہ من زبان ءِ سرا کار بکناں یا زبان ءِ نیمگا محنت بکناں، گڑا من وتی گپا آ وڑا جت کت نہ کناں۔ منی ہما کہ اسٹوری ایں، آئی ءِ تسلسل آ چیز پرشی۔ بلے ما اے جند، اے کتاب ءِ کہ ارزشت ءِ کہ گپا کناں، اولی یکی و ایش انت کہ ما انچو کہ سرا گوشت، بندات ءَ گوشت کہ ہما نودربر کہ آ لبزانک ءِ نیمگ ءَ اتکگاں یا وانگ ءَ آں، لبزانک ءَ وانگ ءَ آں، اے وڑیں کتاب کہ استیں آہانی واستہ یک بلاہیں یک راہشونی یے بوت کت کاں۔ بلکیں یک راہشونی یے بی۔ اے واسطہ کہ اے کتاب ءِ تہا نہ ایوکا، انچو کہ ما پیسرا گوشتگ ات، نہ ایوکا کتاب ءِ ارزشت یک بیان کنگ بی کہ اے پلان کتابے، مردم گوشن کہ فلاں اسٹوری یا فلاں گدار یا فلاں آزمانک سک باز وش ایں۔ بلے ایش کہ ما آئی ءَ گیشینت کت نہ کنیں کہ آئی ءِ وشی، آئی ءِ شری چی ایں۔ اے کتاب ءِ تہا شرف شاد ءَ شال ءِ گلے بازار ءِ یک وانشتی انچیں رنگے ءَ کسے دیما آورتگ کہ آئی ءِ یک یک چیزے بیان کتگ و آئی ءِ شری و آئی ءِ نزوری و آئی ءِ سجہیں چیز کسے نبشتہ کتگ۔ اے کتاب ءِ پیشگال طاہر حکیم ءَ نبشتہ کتگ، آئی ءَ کہ استیں اے کتاب ءِ بابت ءَ گپ جتا و اکیڈمک بنیاد ءَ کہ ایشی ءِ کہ استیں پٹ و پولی ہما کتاب ءِ رہبندیں، آئی بابت ءَ ہم ساڑاتگ کہ شرف ءِ اے کار کہ استیں ستا کرزیں کارے کہ آئی ءَ اکیڈمک بنیاد ءَ اے کار کتا۔ ناول ءِ سرا طاہر حکیم ءَ کم و باز ہم گپ جتگ کہ مئے ناول ءِ سفر، گدار ءِ سفر کجا بندات بوتا و انوں کجا سر بوتا و منیر احمد بادینی ءَ ایشی ءِ تہا کہ استیں چنچو گیشی آورتا۔ نوں من کہ اے کتاب ونتا، منا اے کتاب یقیناً دوست بی۔ البتہ لہتے چیز استاں کہ من مارتگاں کہ اے کتاب ءِ تہا اگاں مہ بوتین ہم کہ استیں کتاب ءِ جلوہ گیش بوتگا، بلے پہ وانوکا باز دلچسپی چیزاں۔ بالفرض اے کتاب چپ و چاگردا تری تہا منیر احمد بادینی ءِ گدار نویسی شال ءِ گلیں بازار ءِ پشدرا۔ بلے ما گندیں کہ ایشی ءِ بنداتی 70 تاک چہ استاں کہ اودا منیر احمد بادینی ءِ رجانکاری ءِ سرا ہم گپ کنگ بوتا، منیر احمد بادینی ءِ کسمانکاری ءِ سرا ہم گپ کنگ بوتا، منیر احمد بادینی ءِ سفرنامہ نویسی ءِ سرا گپ کنگ بوتا، بلکیں ہماہانی سرا بلکیں کوٹ کتگاں، آیانی کسے سینٹنس با جاگہ، آوانی اسٹوری، آوانی قصہ ہم کسے گوشگ بوتا کہ اے قصہ چون، اے قصہ چون نبشتہ کنگ بوتا، اے سفرنامہ ءِ قصہ متن چی، آئی ٹیکسٹ چی، چمانی آگہیں واب یا بوسٹن ءِ آزمانک بہ بی۔ و ہمے رنگا منیر احمد بادینی ءِ آزمانکاری ءِ سرا ہم کہ استیں گپ جنگ بوتا۔ پروف ءَ و بازیں ردی نیستیں، بلے لہتے جاگہ کہ استیں اے کتاب تہا گونڈیں گونڈیں پروف، ظاہر ہے مئے کرا نبشتہ کار وتی کتاباں وت پروف کن، وت نبشتہ کن، وت آئی چاپ کن۔ تو پروف ءِ کسانیں ردی ہم ایشی توکا گونڈیں گندگ بن، بلے اینچو مزنیں کساسے ءَ نہ، چونکہ تاکدیم 132 ءِ تہا گپڑے آئی توکا ردی یا چے مارا گندگا کیت۔ بلے انچو کہ ما پیسر، دمانی پیسر نام گے کہ اگاں اے کتاب ءِ تہا منیر احمد بادینی ءِ رجانکاری ءِ سرا اگاں ہبر کنگ مہ بوتیں ہم، اگاں کسمانکاری ءِ سرا ہبر کنگ مہ بوتیں ہم، سفر نویسی ءِ سرا ہبر کنگ مہ بوتیں، ایوکا آئی ءِ گدار نویسی ءِ سرا ہبر کنگ بوتیں و شال ءِ گلیں بازار ءِ سرا اے گیشتر کہ استیں جوانتر بوتگ۔ بلے ایشی تہا باکے نیست، اے وانوکا فائدہ دیاں۔ اے ہما کہ لبزانک ءِ نودربراں، آہانی واسطہ یقیناً اے یک مزنیں فائدہ مندیں چیزے۔